ته ان جو گناهه به وڏو آهي. الله جي نبي فرمايو، لان يطعن في راس احدڪم بمخيط من حديد خير له من ان يمس امرأة لا تحل له. الله اڪبر، هي حديث جيڪڏهن ڪو ماڻهو غور سان ٻڌي ۽ پڙهي نه، وار ڪانڍارجي ويندا، وار ڪانڍارجي ويندا. پاڻ فرمائن ٿا، ڪنهن ماڻهو جي مٿي ۾ لوهه جو ڪل ٺوڪيو وڃي، اهو بهتر آهي ان ڳالهه کان جو ڪنهن اهڙي عورت کي هٿ لائي غلط سوچ سان جيڪا ان جي لاء حلال ڪونهي. صرف هٿ لائڻ، ويهي سوچيو. غير عورت کي صرف هٿ لائڻ بد نيتي سان ان کان بهتر آهي ان جي مٿي ۾ لوهه جو ڪل ٺوڪيو وڃي. لوهه جو ڪل لڳندو بچندو؟ موت جو شڪار ٿي ويندو نه. پر اها شيء بهتر آهي ان کان. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. مون کان اڳ ۾ اسان جي جماعت جو نامور عالم ۽ مصنف ڪيترائي ڪتاب تحرير ڪندڙ فضيلت الشيخ پروفيسر محمد جمن حفظه الله پنهنجي موضوع تي ڳالهائي چڪا آهن. ۽ مون کان بعد ۾ اسان جي جماعت جو نوجوان عالم دين فضيلت الشيخ مولانا شبير احمد جمالي حفظه الله خطاب ڪرڻ فرمائيندا. دوستو مون کي جيڪو اڄ موضوع ڏنو ويو آهي. انتظاميا جي طرفان اهو آهي خوف خدا ۽ ان جون علامتون. سڀ کان پهرين اها ڳالهه آئون بيان ڪرڻ چاهيان ٿو ته الله جو خوف به عبادت آهي. توهان کي معلوم هوندو ته عبادت جا چار قسم آهن، جسماني عبادتون، مالي عبادتون، زباني يعني لساني عبادتون ۽ قلبي عبادتون جي الله سان بي انتها محبت عبادت آهي. الله تعالي تي توڪل ڪرڻ عبادت آهي. الله تعالي ڏانهن رجوع ڪرڻ انابت عبادت آهي. ٺيڪ اهڙي نموني سان الله جو دل ۾ خوف رکڻ، الله کان ڊڄڻ به عبادت آهي. توهان اندازو لڳايو ته اهي ماڻهو ڪيتري قدر غلط آهن، گمراهه ۽ ٿڙيل آهن، جيڪي سمجهن ٿا ته الله جو خوف ڪا منفي شيء آهي. منفي شيء هجي ها ته عبادت ڪيئن شمار ٿئي ها؟ سوچيو، الله جو خوف مثبت شيء آهي، بلڪه ايمان جي نشاني آهي، مومن هجڻ جي نشاني آهي. توهان ڏسو سورة آل عمران آيت نمبر 175، الله تعالي شيطان جو ذڪر ڪيو ته اهو شيطان توهان کي پنهنجن دوستن جي ذريعي دوستن سان توهان کي ڊيڄارڻ چاهي ٿو. جيڪي به شيطان جا دوست آهن اوهان کي خوفزده ڪرڻ چاهي ٿو. پر ڇا فرمايائين؟ فلا تخافوهم وخافون ان ڪنتم مؤمنين. الله اڪبر. مسلمانو انهن کان نه ڊڄو، صرف مون کان ئي ڊڄو جيڪڏهن توهان مؤمن آهيو. معنيٰ ايمان جي نشاني آهي الله جو خوف دل ۾ رکڻ. ۽ الله جو خوف ڇا آهي؟ امام ابن قيم جو هڪڙو قول آئون پيش ڪندو آهيان، عظيم قول آهي. ان جو ڪتاب مدارج السالڪين، ان جي پهرين جلد جي اندر امام صاحب الله جي خوف جو ذڪر فرمايو آهي ۽ ان لاء هڪڙو عظيم مثال پيش ڪيو اٿس. امام صاحب فرمائي ٿو، ڪل احد اذا خفته هربت منه الا الله عز وجل فانك اذا خفته هربت اليه. الله اڪبر! ڏسو اسان جا اسلاف ڇا رب انهن کي دين جو فهم ڏنو هو، ڇا ڪلمات جي گهرائي آ. چوي ٿو توهان دنيا ۾ جنهن کان به ڊڄندا آهيو، اصول آهي توهين ان کان پري ڀڄندا آهيو. دشمن کان، خطرناڪ جانور کان، زهريلي جيت کان، جنهن کان نقصان جو خطرو هوندو آهي، خوف انسان کائيندو آهي، نتيجتن پري ڀڄندو آهي. پر چوي ٿو نه، الله تعاليٰ جو خوف ائين ناهي. توهان جنهن رب کان ڊڄو ٿا، وري توهان ان رب ڏانهن ئي ڀڄو ٿا. ڇو ته مؤمن سمجهي ٿو الله کان سواء ڪا واهه ئي ڪونهي، ڪو ڀڄڻ جو رستو ئي ڪونهي. جي قرآن ۾ فرمايائين نه، اين تذهبون، توهين ڪيڏانهن وڃو ٿا؟ ففروا الي الله، ڀڄو پنهنجي الله ڏانهن. ٻئي پاسي وڃڻ جي ضرورت ڪونهي. تي الله جو خوف عظيم خوف آهي جو انسان جنهن رب کان ڊڄي ٿو وري ان رب ڏانهن ئي ڀڄي ٿو ته منهنجي مالڪ کان سواء، منهنجي پروردگار کان سواء منهنجي لاء ڪا واهه ڪونهي. کوليو قرآن مجيد، پوري قرآن ڪريم جي اندر الله هڪ جڳهه تي به ڪنهن ٻئي کان ڊڄڻ جو حڪم ڪونه ڏنو آهي. هڪ جڳهه تي فرمايائين وَإِيَّايَ فَارْهَبُونِ، مؤمنو صرف مون کان ئي ڊڄو. حصر آهي انهي ۾ ڪنهن ٻئي کان نه، صرف مون کان ئي توهان ڊڄو. هڪ جڳهه تي فرمائي فلا تخشوا الناس واخشون، ماڻهن کان نه ڊڄو، توهين مون کان ڊڄو. پورو قرآن مجيد ان ڳالهه سان ڀريو پيو آهي ته رب بار بار حڪم ڏنو آهي ته اي ايمان وارو مسلمانو الله کان ڊڄو. ۽ الله جو ڊپ ڪيڏي عظيم شيء آهي. حديث قدسيه ابن حبان جي اندر موجود آهي صحيح سند سان، الله تعاليٰ فرمائي ٿو وعزتي، مون کي پنهنجي عزت جو قسم آهي، لا اجمع علي عبدي امنين وخوفين، آئون پنهنجي ٻانهي تي ٻه خوف ۽ ٻه امن يعني ٻه بي خوفيون ڪڏهن گڏ نه ڪندس، ڪڏهن جمع نه ڪندس. اذا خافني في الدنيا امنته يوم القيامه، الله اڪبر، جيڪڏهن دنيا ۾ منهنجو ٻانهو مون کان ڊڄي ويو، قيامت تي ڏينهن آئون بي خوف ڪري ڇڏيندس. ڏسو آهي نه، دنيا ۾ رب ڊڄڻ جو حڪم ڏنو آهي، پر بدلو ڇا ملندو جنت ۾؟ فلا خوف عليهم ولا هم يحزنون، نه انهن کي خوف هوندو نه اهي غمگين ٿيندا. رب کان دنيا ۾ توهان ڊڄي ويو، الله انعام ڪهڙو ڏيندو؟ جنت ۾ رب العالمين توهان کي بي خوف ڪري ڇڏيندو. پر الله تعاليٰ فرمائي ٿو، فاذا امنني في الدنيا اخفته يوم القيامه، دنيا ۾ جيڪڏهن مون کان ڪونه ڏنو، بي خوفي واري زندگي بسر ڪيائين، ان ماڻهو کي قيامت تي ڏينهن آئون ڀيڄاريندس. ويهي سوچيو، ڇا رب جي خوف جو شان آهي. هتي ٻانهو جڏهن الله کان ڊڄي ٿو، قيامت تي ڏينهن رب ان کي بي خوف ڪري ڇڏيندو. ۽ توهان ڏسو، اهو ڳالهه به ذهن ۾ رکو، جيترو علم زياده، الله جي معرفت زياده، اوترو خوف به زياده هوندو. الله جي ٻانهن ۾ سڀ کان افضل ڪير آهي؟ محمد رسول الله صلي الله عليه وسلم. ڪو شڪ آهي؟ پر پاڻ ڇا ٿا فرمائن؟ والله اني اتقاڪم لله واخشاڪم له. الله جو قسم آئون توهان سڀني کان وڌيڪ الله کان ڊڄڻ وارو آهيان. سڀني کان وڌيڪ منهنجي دل ۾ الله جو خوف آ. ڏسو علم مٿي آ، عمل مٿي آ، شان ۾ انتها عظيم درجي تي فائز آهن، پر الله جو خوف سڀني انسانن کان زياده ڪنهن جي دل ۾ آهي؟ محمد رسول الله صلي الله عليه وسلم. ۽ هي اهو خوف آهي دوستو. الله اڪبر. قرآن مجيد ۾ الله تعالي فرمائي ٿو مؤمن جنت ۾ ڪچهريون ڪندا. اتي به ڪچهريون ٿينديون. ڪچهريون ڪندي پاڻ ۾ چوندا، انا ڪنا في اهلنا انا ڪنا ٿورو ٻڌائجو مون کي ويسر مون کان ٿئي پئي نه انا ڪنا في اهلنا مشفقين وڪانا ووقانا عذاب السموم الله اڪبر الله تعالي فرمائي ٿو اتي ڪچهري ڪندا انا ڪنا من قبل توهان مڪي کي ويا ته ڪونهي في اهلنا مشفقين اسين دنيا ۾ پنهنجي اهل جي اندر الله کان ڊڄڻ اندر هئاسون الله جو خوف هوندو هو پر رب اڄ اسان کي ان گرم هوا جي عذاب کان بچائي ورتو وقانا عذاب السموم سموم چئبو آهي گرم هوا کي، زهريلي هوا. اڄ رب اسان کي ان گرم هوا جي عذاب کان بچائي ورتو آهي، ڇو ته دنيا جي اندر اسين جڏهن پنهنجي اهل ۾ هوندا هئاسون، پنهنجي رب کان ڊڄندا هئاسون. هي بدلو الله تعاليٰ ڏئي پيو. ۽ ڏسو، هي رب جو خوف اها شيء آهي. توهان ڏسو اسان جا اسلاف ڪيتري قدر الله کان ڊڄندا هئا. نيڪين به اسان کان زياده پر رب جو خوف به زياده. سيدنا عثمان رضي الله عنه ايندو هو قبرستان ۾ قبر تي بيهندو ته اکين منجهان ڳوڙها وهندا هئا، ڏاڙهي آلي ٿي ويندي هئي. ڇو؟ اهو الله جو خوف آهي نه. ماڻهن سوال ڪيو عثمان جڏهن تنهنجي سامهون جنت جو ذڪر ٿئي ٿو، جهنم جو ذڪر ٿئي ٿو، توهان روئندا ڪونه آهيو، پر جڏهن به قبر تي بيهندا آهيو توهين روئي پوندا آهيو، ڇو؟ چي الله جي نبي کان ٻڌم ته هي قبر آخرت جي منزلن مان پهرين منزل آهي. اتان جيڪو ڇٽي ويو، اڳيون منزلون آسان ٿي وينديون، پر جيڪو ماڻهو اتان ڪونه ڇٽو، ان جي لاء اڳيون منزلون انتهائي سخت ٿي وينديون. هي روئي ڇو پيو؟ هو عظيم انسان جنهن جي باري ۾ الله جي نبي فرمايو، عثمان في الجنة، عثمان جنتي آ. پر قبر تي بيهڻ کان پوء روئي پيو، اهو الله جو خوف آ. توهان ڏسو سيدنا ابوبڪر صديق رضي الله عنه فرمائيندو هو، ڪاش آئون وڻ هجان ها، وڍيو وڃان ها، قيامت تي ڏينهن مون کي اٿاريو نه وڃي ها، نه منهنجو حساب ڪتاب ٿئي ها. ايترو الله جو خوف. توهان بار بار نالو ٻڌو هوندو عمر بن عبدالعزيز رحمة الله عليه جو، تابعي امام آهي نه، اڍائي سال حڪومت ڪيائين، بنو اميه سان تعلق آهي، پر دنيا گواهي ڏيڻ تي مجبور آهي، اهڙا حڪمران تاريخ ۾ تمام گهٽ ٿيا آهن. اڍائي سالن جي اندر ڪيترو انصاف مهيا ڪيائين، ڪيترو امن امان، ڪيتري خوشحالي، ڪنهن ماڻهو سوال ڪيو. ته عمر! توهان جي ابتدا ڪيئن ٿي؟ توهان دين جي طرف ڪيئن آيو؟ تقويٰ ۽ پرهيزگاري توهان ۾ ڪيئن پيدا ٿي؟ عمر بن عبدالعزيز رحمه الله جواب ڏنو، آئون چوندو آهيان ڪڏهن ڪڏهن هڪڙو واقعو، هڪڙو جملو انسان کي سڌاري ڏيندو آهي. انسان بي ضمير ٿي وڃي، سموري زندگي تقريرون ٻڌندو رهي، ڪو اثر ڪونه ٿيندو. هڪڙو جملو چوي ٿو ان دور جي اندر منهنجو هڪڙو غلام هجي، ڪاوڙجي پيس، ان کي چابڪ کڻي ڦٽڪو کڻي ماري رهيو آهيان، ڌڪ هڻي رهيو آهيان. تان خبر آ غلام ويچارا بيوس هوندا هئا، لاچار هوندا هئا، ڇا ڪري سگهي ٿو؟ ان کي ماري رهيو آهيان. انهي دوران غلام هڪڙو جملو چيو. الله اڪبر. اذڪر ليلة صبيحتها يوم القيامة اي عمر اها رات ياد ڪر جنهن جي صبح قيامت جو ڏينهن قائم ٿيندو توکي حساب ڪتاب ڏيڻو پوندو. عمر بن عبدالعزيز چئي ٿو منهنجو بدن ڏڪڻ لڳو. هٿ منجهان اهو چابڪ اهو ڦٽڪو ڪري پيو. ان وقت غلام کي آزاد ڪري ٿو ۽ هڪڙو واقعو عمر بن عبدالعزيز کي ڪهڙي مقام تي پهچايو. ڇا جي ڪري؟ الله جو خوف هو. الله جي خوف جي ڪري. امام اوزاعي رحمت الله عليه توهان نالو ٻڌو هوندو، عظيم محدث آ. البدايه والنهايه واقعو آندو حافظ بن ڪثير رحمه الله ته امام صاحب جي گهر واري سان ملاقات جي لاء هڪ پاڙيسري عورت اچي ٿي. امام صاحب رات جو جنهن مصلي تي تڏهن تي تهجد پڙهندو هو ان تي اچي ويٺي، هٿ لڳائي ٿي، آلاڻ محسوس ٿي. الله اڪبر. عورت دانهن ڪئي ڪي لعل الصبي بال ها هنا. ادي مون کي لڳي ٿو ته هن جاء تي ننڍڙي ٻارڙي پيشاب ڪري ڇڏيو آهي. هي آلان انهي جي آهي. گهر واري ڇا جواب ڏنو؟ چي ادي اهو پيشاب ناهي، هذا اثر دموع الشيخ من بڪائه في سجوده هڪذا يصبح ڪل يوم. چي ادي پيشاب ڪونهي. امام صاحب جڏهن رات جو تهجد پڙهندو آهي ايترو روئندو آهي جو روزاني اهو مصلو پسيل هوندو آهي، اهو آلو هوندو آهي. ان جو اهو مقصد ڪونهي ته اهي وڏا گناهگار هئا، اسين وڏا پارسا آهيون. تقويٰ هئي، پرهيزگاري هئي، متقي انسان هئا، سوچيندا هئا ته اسان الله جي عبادت جو حق ادا ناهي ڪيو، جيترا رب جا ٿورا آهن، جيترا رب جا احسان آهن، اسين نافرمانيون ڪندي به الله کان بي خوف آهيون. امام حسن بصري چوندو هو نه، تاريخي ان جو جملو آهي ته مؤمن نيڪيون ڪندي به الله کان ڊڄندو آهي، منافق گناهه ڪندي بي خوف هوندو آهي. گناهه ڪرڻ کان پوء به. ۽ دوستو هي الله جو خوف عظيم شيء آهي. ان جا علامتون بعد ۾ توهان کي ٻڌايان ٿو، پر ٻڌائيندو هلان ان جي فضيلت ڇا آهي. ڪهڙا قيامت ڏينهن انعام ملندا؟ پاڻ سڳورا فرمائن ٿا، عينان لا تمسهما النار، ٻه اکيون اهڙيون آهن جن کي قيامت ڏينهن جهنم جي باهه ڪونه ڇهندي. ٻه اکيون اهڙيون آهن جهنم جي باهه ٽچ به ڪونه ڪندي. عين بڪت من خشيت الله، هڪڙي اها اک جيڪا الله جي خوف جي ڪري روئي پئي، جيڪا رب جي خوف جي ڪري روئي پئي، جهنم جي باهه ڪونه ڇهندي. وعين باتت تحرس في سبيل الله، اها اک جيڪا اسلامي سرحد تي چوڪيداري ڪندي رهي، دشمن جي مقابلي جي اندر اوجاڳو ڪندي رهي، ان اک تي جهنم جي باهه حرام آهي. اها اک جنهن جي اکين منجهان لڙڪ ڪرن ٿا، ڳوڙها ڪرن ٿا، الله جي خوف کان. يا رب جي خوف جي فضيلت، ان اک تي جهنم جي باهه حرام آ. ۽ پاڻ سڳورن فرمايو ته الله تعالي جيڪو ماڻهو ظاهر جي اندر ۽ لڪ ۾ الله کان ڊڄي ٿو، ظاهر ۾ به الله کان ڊڄي ٿو، لڪ ۾ به الله کان ڊڄي ٿو، الله جو خوف رکي ٿو، ان ماڻهو تي به الله جون رحمتون نازل ٿينديون. اهو ماڻهو به الله جي عذاب کان بچي وڃي ٿو، جيڪو لڪ ۾ به الله کان ڊڄي، ظاهر به الله کان ڊڄي. ۽ ان جون علامتون ڪهڙيون آهن؟ ڀئي جيڪڏهن ڪو ماڻهو ڊڄي ٿو الله کان، الله جو خوف دل ۾ اٿس، آخر اظهار به ٿيندو يا نه؟ ظاهر به خوف ٿيندو يا نه؟ ان لاء ياد رکي ڇڏيو ڪجهه نقطا آهن. آهي ته وڏو موضوع پر جنهن ماڻهو جي دل ۾ الله جو خوف داخل ٿيو سڀ کان پهرين اهو ماڻهو شرڪ ڪونه ڪندو. سوال ئي پيدا نٿو ٿئي. مشرڪ جيڪڏهن هجي ۽ چوي ته منهنجي دل ۾ الله جو خوف آهي، ڪوڙو آهي. مشرڪ بي خوف آ. رب جو خوف رکي ها ته مون کي ٻڌايو الله کي ڇڏي جيڪي ان جهڙا محتاج آهن، بي وس ۽ لاچار آهن، انهن جي سامهون ڪيئن جهڪي ها؟ درگاهن تي ڪيئن وڃي ها؟ بتن جي پوڄا ڪيئن ڪري ها؟ جتين جي پوڄا ڪيئن ڪري ها؟ گهوڙي جي نال جي پوڄا ڪيئن ڪري ها؟ ڪاٺ جي پوڄا ڪيئن ڪري ها؟ جيڪڏهن الله جو خوف رکي ها. الله جو خوف ته انسان کي مؤمن بنائيندو آهي نه. وان ڪنتم مؤمنين جيڪڏهن مؤمن آهيو الله کان ڊڄو ۽ جيڪو الله کان ڊڄندو ڪڏهن شرڪ ڪونه ڪندو. ياد رکي ڇڏيو. ڇو جڏهن رب جو خوف داخل ٿيو ته ياد رکي ڇڏيو دل منجهان ٻيا خوف نڪري ويندا. ٻيو خوف رهندو ئي ڪونه. مشرڪ ته هر شيء کان ڊڄي ٿو. هو شاهه صاحب رحمه الله فرمائيندو هو نه، جيڪڏهن قبرستان جي ڀرسان لنگهندو هو، لنگهي ٿو، وڻ جي ٽاري ڪونه پٽيندو. ڇو ته ان کي ٻڌايو ويو آهي، تنهنجي ٽنگ ڀڄي پوندي، ايڪسيڊنٽ ٿي ويندو، مري پوندين. مشرڪ انتهائي ڊڄڻو هوندو آهي، انتهائي بزدل هوندو آهي ۽ جيڪو ماڻهو مؤمن آهي، موحد آهي، ياد رکو اهو شرڪ نه ڪندو ۽ انهي شرڪ نه ڪرڻ جي ڪري اهو مخلوق کان بي خوف ٿي ويندو آهي. سيدنا خالد بن وليد رضي الله عنه هيرا جي شهر تي حملو ڪيو. ڪهڙو پيغام موڪليائين؟ ٻه شرط آهن، مسلمان ٿي وڃو اسان جا ڀائر آهيو، مسلمان ڪونه ٿا ٿيو پنهنجي مذهب تي رهو، توهان کي جزيو ادا ڪرڻو پوندو، پر جيڪڏهن جزيو به ادا نه ٿا ڪريو، فان ابيتم فقد اتيتڪم باقوام هم احرص علي الموت منڪم علي الحيات. جيڪڏهن انڪار ڪريو ٿا، مون پاڻ سان گڏ اهڙا ماڻهو آندا آهن، جيڪي موت سان ايتري محبت ڪن ٿا، جيتري توهان زندگي سان محبت ڪريو ٿا. ايتري انهن کي موت سان محبت آهي. اها موت سان محبت ڇو هئي؟ توحيد جي ڪري، شرڪ کان بچڻ جي ڪري. جڏهن الله جو خوف دل ۾ داخل ٿيندو، غير جو خوف نڪري ويندو. ۽ ان کان پوء جڏهن انسان الله جو خوف ان دل ۾ پيدا ٿي وڃي، اهو پياري پيغمبر جو متبع بنجي ويندو، پيروڪار بنجي ويندو، مطيع بنجي ويندو. الله جو خوف پيدا ٿئي، مون کي ٻڌايو ان کان پوء هو امتين جي غير مشروط اطاعت ڪيئن ڪندو؟ بار بار الله حڪم ڏنو، اطيعوا الله واطيعوا الرسول. انسانو! مؤمنو! الله جي اطاعت ڪريو، الله جي رسول جي اطاعت ڪريو. بار بار الله حڪم ڏئي پيو. جيڪو الله کان ڊڄندو سو رب جي اطاعت ڪندو ۽ رب جي پيغمبر جي اطاعت ڪندو. ممڪن ئي ڪونهي جو پيغمبر جي فرمان کي ٺڪرائي. اڄ ڪيترا مسلمان آهن؟ هو ته پنهنجو پاڻ کي دعويٰ ڪن ٿا، چورائين ٿا اسين متقي آهيون، پر تقويٰ ڪهڙي اٿن؟ الله جي رسول جي حديث ايندي آهي، امتي جو قول ايندو آهي، پيغمبر جي حديث ڇڏي امتي جو قول وٺندا آهن. اها ڪهڙي تقويٰ آهي مون کي ٻڌايو؟ اها تقويٰ ٿي سگهي ٿي جو پيغمبر جو فرمان ٺڪرائي امتي جي قول کي ورتو وڃي؟ ڪيترا مثال آهن؟ وڏو موضوع آهي، هڪڙو مثال توهان کي ڏيندو هلان. الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم پاڻ فرمائن ٿا، لعن الله المحلل والمحلل له، الله جي لعنت حلال ڪرڻ واري تي جنهن جي لاء حلالو ڪيو وڃي، رب جي رحمت کان تريل آهي. جيڪو حلالو ڪري ٿو، جنهن جي لاء حلالو ڪيو وڃي. پر ڏسو اڄ به فتوائون اچن پيون. اڄ به فتوائون اچن پيون ته حلالو جائز آهي، بلڪه هڪڙي ته حد ڪري ڇڏي، هڪڙي ته حد ڪري ڇڏي. ڪنز الدقائق جي شرح مستخلص الحقائق اهو چئي ٿو ويحتمل، ان مان احتمال آهي، انه اراد باللعن الرحمه، احتمال آهي ان ڳالهه جو ته الله جي نبي جيڪا لعنت ڪئي آهي ان مان مراد رحمت آهي. استغفر الله اڄ تائين ڪڏهن ڪنهن ماڻهو، آئون ته چوان ٿو ڪافر به ڪڏهن اهڙي ڳالهه ڪونه ڪئي هوندي جو رحمت منجهان مراد وٺي، لعنت مان مراد رحمت وٺي. سڀاڻي هڪڙو شرابي چوندو الله جي نبي لعنت ڪئي آهي شراب پيئڻ واري تي، پيارڻ واري تي، ٺاراهڻ واري تي، ٺاهڻ واري تي، کڻي پهچائڻ واري تي، جنهن تائين پهچايو وڃي، وڪڻڻ واري تي، خريد ڪرڻ واري تي. بابا ٿي سگهي ٿو رحمت مراد هجي. ڇا جواب ڏيندو؟ ڪو ماڻهو حديث پيش ڪري الله جي لعنت آهي وياج کائڻ واري تي، کارائڻ واري تي، شاهدن تي، ڪاتب تي. اهو چوي ٿي سگهي ٿو مراد رحمت هجي. ڇا توهان جواب ڏيندو؟ توهان ته دين جو نعوذ بالله حليو ئي بگاڙي ڇڏيو. توهان دين کي الٽ ڪري ڇڏيو. پيغمبر چوي ٿو لعنت آهي، توهان چئو ٿا مراد آهي، احتمال آهي، تنهن مان احتمال رحمت آهي. جيڪو ماڻهو الله جي رسول جي قول کي ٺڪرائي، امتي جي قول جي ڪري ڪڏهن متقي ۽ پرهيزگار الله کان ڊڄڻ وارو نٿو ٿي سگهي. ممڪن ئي ڪونهي. ان کان پوء دوستو جڏهن الله جو خوف دل ۾ داخل ٿيندو، ياد رکي ڇڏيو ان ماڻهو جي زبان ڇڙواڳ ڪونه هوندي. انهي ماڻهو جي زبان ڇڙواڳ ڪونه رهندي. الله جو خوف ان زبان کي روڪي ڇڏيندو. ڏسو قرآن ۾ الله ڇا فرمايو، ما يلفظ من قول الا لديه رقيب عتيد. انسان جڏهن به ڪا ڳالهه ڪري ٿو، هڪڙو ملائڪ موجود آهي، تيار آهي، نگران آهي. ڳالهه زبان مان ڪڍي ٿو، فوراً ملائڪ نوٽ ڪري ٿو. جيڪڏهن اهو تصور ڪري ته ملائڪ موجود آهي، منهنجي هر ڳالهه لکي پيو، الله جو خوف پيدا ٿي وڃي، ان جي زبان ڪڏهن ڇڙواڳ ڪونه ٿيندي. اڄ پاڻ جون زبانون ڇڙواڳ آهن. ڇڙواڳ آهن. اسين گلا غيبت ڪندي، الزام تراشي ڪندي، مذاق اڏائيندي يا ڪوڙ ڳالهائيندي اسان کي پرواهه ئي ڪونه هوندي آهي. توهان ڏسو الله جي پياري پيغمبر جي حديث آهي، مديني جي اندر ٻه عورتون آهن، ٻڌائيندو هلان زبان ڪنٽرول ۾ ناهي اها زبان توهان کي جهنم ۾ پهچائي سگهي ٿي. حديثون موجود آهن، پاڻ سڳورا فرمائن ٿا ڪڏهن انسان پنهنجي زبان مان اهڙو ڪلمو ڪڍندو آهي هن کي ڪا پرواهه ڪونه هوندي آهي، پر ان ڪلمي ڪڍڻ جي ڪري جهنم ۾ ايترو هيٺ هليو ويندو آهي جيترو زمين آسمان هڪ ٻئي کان پري آهي. زمين آسمان هڪ ٻئي کان پري آهن. ايترو هيٺ هليو ويندو آهي جهنم جي اندر هڪڙي ڪلمي جي ڪري. صحابه چيوسين مديني هڪڙي اندر عورت آهي وڏي نيڪوڪار آهي، فرض نماز ڇا تهجد پڙهندي آهي، زڪوات ڇا صدقات به ڏيندي آهي، رمضان جا روزا به نفلي روزا به رکندي آهي، غير انها توذي جيرانها بلسانها، پر هڪڙو ڪم ڪندي آهي، پاڙيسرين کي زبان سان ايذائيندي آهي. پاڻ سڳورن ڇا فرمايو؟ هي في النار، اها عورت جهنم جي اندر آهي. وري صحابه عرض ڪيو، الله جا رسول، مديني جي اندر به هڪڙي عورت ٻي به آهي، فرض نماز پڙهندي آهي، نوافل ايترا ادا ڪونه ڪندي آهي، رمضان جا روزا رکندي آهي، زڪوات مٿس فرض آهي اها ڏيندي آهي، پر پاڙيسرين کي زبان سان ڪونه ٿي ايذائي. پاڻ فرمائيندا، هي في الجنه. اها عورت جنت ۾ آ. ڏسو زبان کي ڪنٽرول ڪرڻ جي ڪري جڏهن دل ۾ الله جو خوف پيدا ٿي وڃي زبان ڪنٽرول ۾ اچي ويندي آ. اڄ پاڻ به مسلمان ڀاء تي الزام هڻندي دير ڪونه ڪندا آهيون. عادتون آهن. ڪچهري هلي پئي فلاڻو بدڪردار آهي، زاني آهي. فلاڻي عورت نعوذ بالله بدڪردار آهي. ڪڏهن اسان سوچيوسين اهو ڪيڏو وڏو گناهه آهي. جيڪڏهن اسلامي حڪومت آهي نه هجي ها توهان کي طلب ڪري ها چوي ها چار گواهه پيش ڪر جيڪا تو ڳالهه ڪئي آ ۽ جيڪڏهن چار گواهه پيش نه ڪري سگهي ۽ ڪري سگهندو به ڪونه نتيجو ڇا نڪري ها 80 ڦٽڪا ان جي پٺي تي هنيا وڃن ها 80 ڦٽڪا. حديث توهان ٻڌي آهي نه، اتدرون ما المفلس، پاڻ سڳورن فرمايو توهان کي خبر آهي ته ڀينگيو ڪير آهي، مفلس ڪير آهي؟ صحابه جو الله جي رسول جي وٽ درهم ۽ دينار نه هجن. پاڻ فرمائن ٿا نه منهنجي امت مان مفلس اهو آهي ياتي يوم القيامت بصيام و صلاة و زڪوة، روزا هوندا، نماز هوندي، زڪوات هوندي. وقد شتم هذا وقذف هذا واڪل مال هذا وسفڪ دم هذا وضرب هذا. پنج شيون، ڪنهن کي گاهه ڏني هوندائين، ڪنهن تي بهتان هنيو هوندائين، ڪنهن جو مال کاڌو هوندائين، ڪنهن جو رت وهايو هوندائين، ڪنهن کي ڌڪ هنيو هوندائين. هن جون نيڪيون کسي مظلوم کي ڏبيون، حساب چڪتو ڪونه ٿيندو. حساب چڪتو ناهي ٿيو، هاڻي ڇا ٿيندو جو مظلوم جا گناهه ان جي سر تان لاهي هن جي مٿي تي رکيا ويندا، پنهنجا عمل اڳ ۾ ختم ۽ مظلوم جا گناهه به هن جي سر تي، ثم طرح في النار ان کان پوء گهلي ملائڪ جهنم ۾ اڇلائيندا. الله جو خوف زبان تي ڪنٽرول اسان کي سيکاريو، زبان تي ڪنٽرول. ماڻهو لفظ ڪڍي ٿو سوچي ڪهڙا لفظ آهن، بهتان نه هجي، ڪوڙ نه هجي، ڪوڙ مذاق ۾ به جائز ڪونهي. اڄ ڪيترا مولوي حضرات آهن، خطيب حضرات ماڻهن کي کلائڻ جي لاء ڪوڙ ڳالهائين ٿا. الله جي نبي ڇا چيو؟ انهن جي لاء ويل آهي، تباهي آهي، الذي يحدث بالحديث فيڪذب ليضحڪ به القوم ويل له ويل له. جيڪو ماڻهو ڪا ڳالهه بيان ڪري ٿو پر ماڻهن کي کلائڻ جي لاء ڪوڙ بيان ڪري ٿو تان ته ماڻهو کلن، ڪوڙ ٺاهي ٿو، ان ماڻهو جي لاء ويل آهي، هلاڪت آهي، هلاڪت آهي. اڄ ڪيترا خطيب آهن، ويهي سوچيو، الله جو خوف دل ۾ هجي، ڇا اهو ماڻهو اهڙا ڪوڙ هڻندو؟ ۽ جڏهن الله جو خوف نه هوندو ته پيغمبر تي ڪوڙ هڻندي به دير ڪونه ڪندو. ياد رکي ڇڏيو، الله جي رسول تي ڪوڙ هڻڻ معمولي ڪوڙ ڳالهه ڪونهي. منهنجي باري ۾ توهان جي باري ۾ ڪو ماڻهو ڪوڙ ڳالهائي ٿو، گناهه ته آهي، پر جيڪڏهن الله جي رسول جي باري ۾ ڪوڙ بيان ڪري ٿو، ڪوڙي ڳالهه منسوب ڪري ٿو، ان جو ٺڪاڻو جهنم آهي. من ڪذب علي متعمدا فليتبوأ مقعده من النار جيڪو ڄاڻي واڻي ڪري مون ڏانهن ڪوڙ منسوب ڪري ان کي گهرجي پنهنجو ٺڪاڻو جهنم کي بنائي. اڄ ڪيتريون حديثون مولوي ٺاهيو ويٺا آهن. لولاک لما خلقت الافلاک پيغمبر تون نه هجين ها ته آئون ڪائنات کي پيدا ڪونه ڪريان ها. ڪٿي حديث؟ ڪٿي حديث آ مونکي ٻڌايو. الله جي رسول تي بهتان جيڪو متقي هوندو اهڙي ڳالهه ڪندو؟ جو حديث هجي ئي نه ان کي منسوب ڪري الله جي رسول ڏانهن. اڄ ڪيترا ماڻهو ويٺا آهن فيسبوڪ تي يوٽيوب تي جيڪي اهڙيون ڪوڙيون روايتون ٻڌائين پيا ۽ اسان جي قوم سبحان الله پئي چوي. اهي جماعتون جيڪي ڪلهن تي بسترا کڻي هلن پيون، ڪڏهن انهن جو نصاب ته پڙهو. نصاب ته پڙهو، ڪيترا پيغمبر تي ڪوڙ هنيا ويا آهن. الله تعالي آدم عليه السلام جي توبه پياري پيغمبر جي وسيلي قبول ڪئي. ڇا صحيح حديث آهي؟ موضوع روايت، گهڙيل روايت الله جي رسول منسوب ڪئي پيو وڃي. رب جو خوف هجي ها ته پياري پيغمبر تي ڪوڙ هڻي ها. ۽ جڏهن رب جو خوف اچي ويندو دوستو ته ياد رکو انسان جا عضوا به الله جي اطاعت ۾ استعمال ٿيندا. هي هٿ آهي نه، هن هٿ سان نيڪيون به ڪري سگهو ٿا، گناهه به ڪري سگهو ٿا، نيڪيون ٿي سگهن ٿيون. ڪيتريون نيڪيون ڪي مسلمان ڀاء سان تعاون ڪريو ٿا، مالي هٿ سان ڪريو ٿا، نماز جي اندر رفع اليدين ڪريو ٿا، هٿن سان ڪريو ٿا، هٿ ٻڌو ٿا، ٻيا به ڪيترا ئي نيڪي جا ڪم. ڪي مسلمان ڀاء کي ٽيڪ ڏئي ڪمزور آهي، توهان ان کي پل پار ڪرايو ٿا، رستو پار ڪرايو ٿا، ڪيتريون وڏيون نيڪيون آهن، پر اهو هٿ ياد رکي ڇڏيو ناجائز استعمال ٿئي ته ان جو گناهه به وڏو آهي. الله جي نبي فرمايو لان يطعن في راس احدکم بمخيط من حديد خير له من ان يمس امراه لا تحل له. الله اڪبر، هي حديث جيڪڏهن ڪو ماڻهو غور سان ٻڌي ۽ پڙهي نه وار ڪانڍارجي ويندا. وار ڪڍارجي ويندا. پاڻ فرمائن ٿا ڪنهن ماڻهو جي مٿي ۾ لوهه جو ڪل ٺوڪيو وڃي اهو بهتر آهي ان ڳالهه کان جو ڪي اهڙي عورت کي هٿ لائي غلط سوچ سان جيڪا ان جي لاء حلال ڪونهي. صرف هٿ لائڻ. ويهي سوچيو. غير عورت کي صرف هٿ لائڻ بد نيتي سان ان کان بهتر آهي ان جي مٿي ۾ لوهه جو ڪل ٺوڪيو وڃي. لوهه جو ڪل لڳندو بچندو؟ موت جو شڪار ٿي ويندو نه. پر اها شيء بهتر آهي ان کان جو ڪنهن غير عورت کي غلط نيت سان هٿ لائي. الله جو خوف هوندو اهو ڪم ڪندو؟ ڪڏهن به ڪونه ڪندو، بلڪه جڏهن الله جو خوف داخل ٿيندو آهي ته انسان هر اهڙي ڪم کان پنهنجو پاڻ کي بچائڻ جي ڪوشش ڪندو آهي جيڪو حرام هجي. ڏسو پاڻ سڳورا ويٺا آهن، مسند احمد جي صحيح سند سان روايت آهي، هڪڙو نوجوان هلي آيو، ان چيو الله جي رسول مون کي زنا جي اجازت ڏيو. ڪي ماڻهو اهڙا هوندا آهن اهو ڪونه سوچيندا آهن ته آئون ڪنهن سان پيو ڳالهايان، ڇا پيو ڳالهايان. ڪهڙا لفظ منهنجي زبان مان نڪرن پيا؟ سامهون ويٺل ڪير آ؟ امام ڪائنات. صحابه اٿيا ان کي ڌڪ هڻڻ جي لاء. ته هي ماڻهو عجيب قسم جو ماڻهو آهي، پياري پيغمبر جي سامهون ايڏي جرئتمندي، پر سامهون ڪو عام انسان ڪونهي، رحمت للعالمين، انک لعليٰ خلق عظيم، پيغمبر بيشڪ تون اخلاق جي اعليٰ درجي تي فائز آهين. پاڻ صحابه کي چوندا ويهي رهو، نوجوان کي چوندا ويجهو ٿي، جڏهن ويجهو ٿيو الله جي رسول ان جي ضمير تي دستڪ ڏني. زمين تي دستڪ. پاڻ ان کان سوال ڪن ٿا. پنج رشتا ڳڻائين ٿا. مون کي ٻڌاء اهو عمل تون پنهنجي والده لاء پسند ڪندين؟ پنهنجي ڌيء لاء پسند ڪندين؟ ڀيڻ لاء پسند ڪندين؟ پڦي لاء پسند ڪندين؟ ماسي لاء پسند ڪندين؟ پڇندا وڃن، هي جا الله جا رسول ڪڏهن به نه، ڪڏهن به نه. پاڻ فرمايو الله جا ٻانها جڏهن تون اها برائي ڪرين ٿو ته ماڻهو به پسند ڪونه ٿا ڪن، اها عورت به ڪنهن جي ڀيڻ آهي، ڪنهن جي ڌيء آهي، ڪنهن جي ماء آهي، ڪنهن جي پڦي آهي، ڪنهن جي ماسي آهي. ويهي سوچيو، پاڻ مان هر هڪ ماڻهو سوچي، اڄ پنهنجي ضمير کي ان جو جائزو وٺو. جڏهن ڪو انسان زنا ڪرڻ وڃي ٿو، الله رحم فرمائي، سوچي اها ڪنهن نه ڪنهن جي ڌيء ته آهي نه، تون پنهنجي ڌيء لاء پسند ڪندين؟ اها ڪنهن جي ڀيڻ آهي نه، تون پنهنجي ڀيڻ لاء اهو عمل پسند ڪندين؟ ماء لاء پسند ڪندين؟ پڦي يا ماسي لاء پسند ڪندين؟ نوجوان الله جا رسول ڪڏهن به نه پاڻ ان لاء دعا گهرن ٿا اللهم اغفر ذنبه وطهر قلبه وحسن فرجه اي الله تو نوجوان جا گناह معاف فرما يا الله تو ان جي دل کي پاڪ فرما يا الله ان جي شرمگاهه کي برائي کان بچا. الله اڪبر صحابه چون ٿا الله جي رسول دعا گهري اسان ان جو اثر ڏٺو اهو نوجوان وري ڪنهن غير عورت ڏانهن نگاهه کڻي ڪونه نهاريندو. هي الله جو خوف آهي. الله جو خوف اچي وڃي انسان اڪيلائي ۾ گناهه ڪونه ڪندو آهي. خوف جي وڏي عظمت اها آهي الله جي خوف جي. ڏسو نه دنيا ۾ اسين ڏسندا آهيون ماڻهو موجود آهن گناهه ڪونه ڪنداسون. ڏسي وٺندا، خبر پئجي ويندي، بدنام ٿي ويندس، اهي ئي آهي نه. پر اڪيلائي ملندي آهي ته پوء جرئتمند ٿي ويندا آهيون. پر جيڪڏهن اڪيلائي ملي، الله جو خوف توهان کي گناهه کان روڪي ڇڏي، ان جو درجو ڇا آهي؟ پاڻ سڳورا فرمائن ٿا، ست ماڻهو اهڙا آهن جيڪي الله جي عرش جي ڇانو ۾ هوندا. ان ۾ هڪڙو نوجوان، رجل دعته امرأة ذات منصب و جمال فقال اني اخاف الله. پاڻ فرمائن ٿا هڪڙو نوجوان آهي ان کي هڪڙي عورت دعوت ڏني برائي جي، زنا جي دعوت. وئي سوچيو عورت پاڻ دعوت ڏي ۽ خوبصورت به هجي، وڏي خاندان جي به هجي، ڪيترا ماڻهو معنيٰ گمراهه ٿي ويندا هليا، ڪيترا ٿڙي ويندا. عورت پاڻ برائي لاء سڏي ۽ اها خوبصورت به هجي ۽ وڏي خاندان جي به هجي. اڄ دنيا ۾ هر ماڻهو چاهي ٿو نه تقريبن زال منهنجي خوبصورت هجي، وڏي خاندان جي هجي. هتي وڏي خاندان جي عورت خوبصورت عورت سڏي ٿي مون سان برائي ڪر. پر ڇا ٿو چوي، اني اخاف الله، الله کان ڊڄان ٿو، ان خوف جي ڪري گناهه ڪونه ٿو ڪري، قيامت ڏينهن الله جي عرش جي ڇانو ۾ هوندو. ڪڏهن توهان سوچيو آهي يوسف عليه السلام کي درجو الله نبوت جو عطا ڪيو، پر آزمائشون آيون نه؟ آزمائشون آيون يا ڪونه آيون؟ اها عورت جيڪا عزيز مصر جي گهر واري آهي، ڪمرو بند ڪري برائي لا سڏي ٿي. ڪمرو پاڻ بند ڪري ٿي ۽ برائي ڏانهن دعوت ڏئي ٿي. الله اڪبر! جڏهن مانو الله جي خوف جي ڪري گناهه کان بچي، هي اهو يوسف عليه السلام آهي جيڪي کوهه ۾ اڇلايو ويو هو، پر جڏهن تقويٰ اختيار ڪيائين، الله مصر جي تخت تي ويهاريو. رب مصر جو تخت عطا ڪيو. يوسف عليه السلام اٿي ڀڳو. عورت پويان قميص کي جهليو. قميص ڦاٽي وئي. دروازي ڏانهن ڀڄي ٿو. دروازو کليو. سامهون عزيز مصر ۽ عورت جي خاندان منجهان هڪڙو ماڻهو بيٺا آهن. الله اڪبر. عورت فوراً پلٽو کاڌو. عزيز مصر کي چوڻ لڳي، جيڪڏهن تنهنجي گهر وارن سان ڪو برائي جو ارادو ڪري ته پوء؟ اتي وڏو نقطو لکيو آهي مفسرين ڪرام ته بدڪار عورتون، جملو ياد رکجو، بدڪار عورتون جڏهن ڳالهه ڳچي ۾ پوندي آهي، اوهان کي ڦاسائيندي به دير ڪونه ڪنديون. ياد رکجو. متان تون سمجهي وڏي ڪا سچي محبت ۽ محبت ڪونهي. گناهه ڪبير آهي. ڏسو پلٽو کائي وئي. پنهنجي جان ڇڏائڻ جي لاء فورن بهتان هنيائين يوسف عليه السلام تي. پر رب مدد ڪري ٿو. ڪڏهن ائين نه سمجهجو الله کان ڊڄو ۽ الله توهان جي مدد نه ڪري. شهد شاهد من اهلها ان عورت جي خاندان منجهان هڪڙي ماڻهو شاهدي ڏني. اهو روايت جيڪا پيش ڪندا آهن، ننڍڙو ٻارڙو هو کير پياڪ، اها ضعيف روايت آهي. هونء به سوچيو کير پياڪ ٻارڙو هجي ها ته ان کي دليل پيش ڪرڻ جي ضرورت ئي ڪونهي، ان جو ڳالهائڻ خود حجت آهي. جيڪو ننڍو ٻار آهي کير پيا ڳالهائي ئي ڪونه ٿو، ان جو ڳالهائڻ ئي حجت آهي. صرف ايترو چوي ها ته يوسف عليه السلام بيگناهه آهي، ختم. پر جي دليل پيش ڪيو آهي، اهو وڏي عمر جو ماڻهو آهي. جي عبدالله بن عباس چوي ٿو رضي الله عنه مڇن وارو هو. ان ڇا چيو؟ جيڪڏهن يوسف عليه السلام جي قميص اڳيان کان ڦاٽل آهي ته يوسف عليه السلام اهو ڪم ٿي ڪيو، پويان کان ڦاٽل آهي ته تنهنجي گهر واري ڏوهاري آهي. قميص چيڪ ڪئي وئي، پويان کان ڦاٽل هئي. معنيٰ عورت ڪوشش ڪئي برائي جي. يوسف عليه السلام الله جي خوف جي ڪري برائي ڪونه ڪئي. رب ڪهڙو درجو عطا ڪيو؟ دنيا ۾ ئي ترقي، نبوت ته ملي پر دنيا جي اندر تخت تي وڃي ويٺو. هي الله جو خوف آهي. ۽ جڏهن الله جو خوف ايندو آهي، منهنجو جملو ياد رکو، حرام ته ڇا، ماڻهو شڪ واري شيء به ڇڏي ڏيندو آهي. شڪ واري، شڪ آهي ته حلال آهي حرام آهي، ماڻهو ڪونه ڪندو آهي. پاڻ سڳورا فرمائن ٿا، دع ما يريبک الي ما لا يريبک، جيڪو ڪم توکي شڪ ۾ وجهي ان کي ڇڏي ڏي. ڪم اهو اختيار ڪر جيڪو توکي شڪ ۾ نه وجهي. ڏسو صحيح بخاري جي روايت آ، پاڻ سڳورا فرمائن ٿا، اڳين امتن منجهان هڪڙي ماڻهو زمين پنهنجي وڪرو ڪئي، ٻئي ماڻهو کي وڪڻي ڏنائين، ٻئي خريد ڪئي، خريد ڪرڻ واري هر ڏنو، زمين منجهان سون جي ديڳ نڪري آئي. سون هر دور جي اندر قيمتي رهيو آهي، ياد رکجو اڄ به 2 لک کان مٿي تولو آهي. سون هر دور جي اندر قيمتي شيء رهي آهي. ڪرنسي جيڪا آهي ان جي ڪا قيمت ڪونه هوندي آهي، اصل قيمت سون جي آهي. سون جي ديڳ نڪري آئي. اڄ پاڻ جهڙو ماڻهو هجي ها، ڪنهن مفتي وٽ وڃي ها، ڪنهن عالم کان پڇي ها، سڌو گهر کڻي وڃي ها، پر لڪائي ها، خبر به ڪنهن کي نه پوي. پر هن ماڻهو جو ڏسو تقويٰ. هلي ويو پهرين مالڪ وٽ، چوڻ لڳو، ادا مون توکان زمين خريد ڪئي هئي، هر ڏنم هي ديڳ نڪري آئي، اها ديڳ تنهنجي آ منهنجي ڪونهي. سامهون جيڪو ماڻهو آ جنهن زمين وڪرو ڪئي، ان جو به ايمان ڏسو، تقويٰ ڏسو، چئي ٿو، ادا ڳالهه ٻڌ، مون توکي زمين وڪرو ڪري ڏني، هاڻي جيڪي ڪجهه ان جي اندر موجود آهي اهو تنهنجو آ. الله اڪبر. شيخ محمد ابراهيم ڀٽي حفظه الله هڪڙو جملو چوندو آهي، آئون به ان کي دهرائيندو آهيان. اهو جملو ڪهڙو؟ ان دور ۾ جڏهن مسلمان پاڻ ۾ اختلاف ڪن ٿا ڪنهن شيء تان، هڪڙو چوي ٿو منهنجي شيء ڪونهي تنهنجي آهي، ٻيو چوي ٿو منهنجي ناهي تنهنجي آهي. چي هاڻي به جهيڙا ٿين ٿا، پر هاڻي الفاظ ڪهڙا ٿا نڪرن ته هي شيء منهنجي آهي تنهنجي ڪونهي. فرق اهو آهي. اهو فرق ٿيو آهي. هي منهنجي آ تنهنجي ڪونهي. ان دور جي اندر ڇا پيو چيو وڃي ته منهنجي ناهي تنهنجي آ. مون کي ٻڌايو ڪيڏو الله جو خوف آ. ٻئي ڄڻا سون جي ديڳ ڇڏين پيا. هلي ويا ٽئين ماڻهو وٽ. ان چيو ادا ڳالهه ٻڌو هاڻي هيئن ڪريو توکان تنهنجو ڪهڙو اولاد آ؟ چي منهنجو پٽ آ. تنهنجو اولاد؟ چي منهنجي نياڻي آ. چي هيئن ڪريو ٻنهي جي شادي ڪرايو ۽ ديڳ انهن جي حوالي ڪري ڇڏيو. الله اڪبر. هي الله جو خوف آهي جو شڪ واري شيء اپنائڻ لاء تيار ڪونهن. شڪ واري شيء. ۽ اسين ته حرام پيا کائون. حرام پڌرو حرام. وياج. آئون توهان کي ٻڌايان سرڪاري ملازم آهن ان کي جي پي فنڊ ملندو آهي. 1990 ۾ جڏهن مون سروس جوائن ڪئي اها به الله جي مهرباني هئي. ڪيترا ماڻهو جڏهن علماء کان پڇندا ئي ڪونهن. الله ڇا حڪم ڏنو فاسالوا اهل الذڪر ان ڪنتم لا تعلمون. توهان کي علم نه آهي اهل علم کان سوال ڪريو جن کي الله علم ڏنو آهي. ماڻهو کي جڏهن الله جو خوف دل ۾ آهي ته هو يڪدم قدم ڪونه کڻندو. مون فورن. فون ڪئي ان زماني جي اندر شيخ بديع الدين شاهه راشدي رحمة الله عليه کي، شيخ العرب والعجم. ان زماني موبائل ڪونه هئا. شاهه صاحب نوڪري جوائن ڪئي اٿم، مون کي فارم مليو آ، مٿان لکيل آهي جي پي فنڊ تي وياج وٺندي يا نه، خانو آهن يس اور نو، ۽ مٿان لکيل آ انٽريسٽ، وياج. شاهه صاحب چيو پٽ حرام آ، سنئون سڌو وياج آ. پوء مون کي چيائين هڪڙو مثال ڏي منهنجي همت افزائي جي لاء، الله جون مٿس لکين رحمتون هجن. مون کي چيائين پنهنجو هڪڙو جماعتي سنڌ سيڪريٽريٽ ۾ ملازم هو، رٽائر ٿيو ان 60 واري ڏهاڪي ۾ عشري ۾، ان زماني ۾ ان کي اڍائي لک روپيا وياج جا مليا. اهي اڍائي لک اڄڪلهه جي دور ۾ ڪروڙن جي برابر. جي گهر کڻي آيو. شاهه صاحب مون کي ٻڌايو رحم الله گهر رکي ان کي تيلي ڏئي ڇڏي. تيلي! ڪڏهن ڪڏهن ماڻهو چوندا آهن سائين ڀلا حرام آهي توهان نه وٺو ٻئي کي ڏيو. ايمان ڇا ٿو چوي؟ الله جي نبي صاحب فرمايو توهان تيستائين مؤمن نه ٿيندو جيستائين جيڪا شيء توهان کي محبوب آهي پنهنجي مسلمان ڀاء جي لاء پسند نه ڪريو. تون سمجهي پيو پليت حرام آ، ڏي پيو ڀاء کي، اهو تنهنجو ايمان آ؟ اهو تنهنجو ايمان آ؟ تنهنجي حلال جي روزي مان 100 روپيا به ڏي، جيتري رب توکي توفيق ڏني آ، الله قبول ڪندو. پر تون ان کي حرام کارائين پيو، جنهن کي پاڻ ناجائز ٿو سمجهين، پاڻ پنهنجي گهر ڪونه ٿو آڻين، ان کي تون ڏين ٿو. الله اڪبر. شاهه صاحب مون کي ٻڌايو، آئون ويس آفيس ۾. مون سان وچڙي پيو ڪلارڪ. ڏسو نيڪي ڪرڻ آسان ڪونهي هن دور جي اندر، گناهه ڪرڻ آسان. ان منهنجي همت افزائي ڪونه ڪئي. هن ڪلارڪ منهنجي همت افزائي ڪونه ڪئي. مون کي چيائين ڊاڪٽر صاحب پڇتائيندين. مون چيو پڇتائڻ وارا ٻيا ادا، منهنجو الحمدلله شعوري فيصلو آهي. تڏهن ان ماڻهو هڪڙو جملو مون کي چيو، اڄ تائين مون کي ياد آهي ۽ ان ماڻهو جو ذڪر ڪريان ٿو، الله جون مٿس لکين رحمتون هجن، رب العالمين جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي، ڊاڪٽر سڄڻ ميمڻ صاحب. مون کي چيندي هيلٿ ڊپارٽمينٽ ۾ توهان کان اڳ ۾ هڪڙو ماڻهو آهي جنهن اهي پئسا ڇڏيا آهن. مون چيو ادا ڪير؟ چي ڊاڪٽر سڄڻ ميمڻ. مون کي خوشي ايڏي ٿي ته منهنجا رب اهو پهريون ماڻهو به اهل حديث آهي. ۽ ڇو هو شاهه صاحب جو دوست هو. اڄ ڪيترا مولوي ويٺا آهن جيڪي توهان کي هر حرام ڪم، ناجائز ڪم، وياج به توهان کي حلال ڪري ڏيندا. چون پيا فتوائون ڏين پيا. مون کي ته حيرت آهي ديوبندين حلال چيو آهي پر علامه غلام رسول سعيدي بريلوي عالم ان کي حرام قرار ڏنو. مسلم جي شرح جي اندر. شيخ عبدالسلام بن محمد رحمة الله عليه جيڪو ان دور جو جيد اهل حديث عالم هو، انتهائي غيور عالم هو. عقيدو سکڻو آهي شيخ جو ته تفسير پڙهو، بخاري جي شرح پڙهو، ڇا عقيدي جي الله ان کي غيرت ڏني، ڇا عقيدي جي غيرت، ان جو پورو مضمون آهي ته اهو وياج آهي ۽ عجيب ڳالهه آهي ڏيڻ وارو چوي ٿو وياج آهي، وٺڻ وارو چوي ٿو وياج ڪونهي. يار عجيب ڳالهه آهي، ڏيڻ وارو ڇا ٿو چوي وياج آهي، وٺڻ وارو ڇا ٿو چوي وياج ڪونهي. الله اڪبر. ڪڏهن ڪڏهن اسان جا اهڙا مولوي حضرات انهن جون فتوائون ٻڌندو آهيان، سوچيندو آهيان هون ته علم جي مقام ۾ تمام مٿي ڪرن ٿا ته صرف هيٺ هليا ٿا وڃن. جڏهن ڪرن ٿا ته اهڙيون فتوائون ڏين ٿا جيڪو عقل تسليم ڪونه ٿو ڪري. رستا ڪڍيو ڏين. ڪنهن جو نالو مان ڪونه ٿو وٺڻ چاهيان. الله رحم فرمائي. ته الله جو خوف انسان کي متقي جڏهن انسان بڻبو آهي شڪ واري شيء به ڇڏي ڏيندو آهي. حرام ته ڇا شڪ واري شيء. ۽ جڏهن دوستو الله جو خوف دل ۾ داخل ٿئي نه ته عبادت آسان ٿي ويندي آهي. منهنجو جملو ياد رکجو، عبادت انسان جي لاء آسان ٿي ويندي آهي، عبادت جو پابند ٿي ويندو آهي. رب جو خوف هجي ۽ فجر جي نماز ڇڏيندو؟ ڪيترا اسان جا مسلمان ڀائر آهن فجر جي نماز ئي ڪونه پڙهن، ڪيترا، بلڪه افسوس سان چوڻو پئي ٿو، الله رحم فرمائي، ڪي ته اسان جا خطيب حضرات به آهن تقريرون ڪري روانا ٿيندا آهن، فجر جماعت تي هوندا ئي ڪونه. مون کي ٻڌاء ظلم ڪونهي؟ ڪهڙو اثر ٿيندو؟ ڪهڙو اثر ٿيندو قوم تي جڏهن عالم فجر نماز تي نه هجي؟ شاهه صاحب رحم الله جو واقعو پاڻ اکين ڏٺو بيان ڪندو آهيان، پاڻ بيان ڪندو آهيان. 1993 94 جو دور آهي، ماتلي جي شهر ۾ جلسو ٿيو، آئون ويس الحمدلله، رات جو رهيو به آهيان شاهه صاحب سان گڏ. رات جو تقريبن ٻي اڍائي بجي جلسو ختم ٿيو، شايد هڪ يا ڏيڍ جو ٽائيم هوندو. پوء چئين بجي جڏهن آئون اٿيو آهيان پيشاب ڪرڻ لاء، ڏسان ته شاهه صاحب رحمه الله تهجد پڙهي پيو. ڇا ننڊ ڪئي هوندائين مون کي ٻڌايو. هي ايماني جيڪا قوت هئي نه ان ماڻهو جي اندر، ايماني روحاني قوت، انهي تقويٰ، پرهيزگاري، عبادت ۽ توحيد جي ڪري. ڏيڍ بجي سمهڻ وارو ماڻهو چار بجي بيٺو آهي تهجد پڙهي. جيڪو تهجد پڙهندو سو فجر جي نماز ته يقينن پڙهندو نه، يا نه؟ يقينن فجر جي نماز پڙهندو نه. اڄ آهي پاڻ پابندي، الله جو خوف هجي. الصلاة خير من النوم جا لفظ ٻڌڻ کان پوء توهان بستري تي سمهندؤ؟ جڏهن رب جو خوف پيدا ٿئي ٿو ته ڪير ڏسندو ڪونهي تڏهن به ماڻهو نماز قائم ڪندو آهي. ڏسو پاڻ سڳورا فرمائن ٿا ته الله پنهنجي ان ٻانهي تي عجب ڪري ٿو. ڪهڙو ٻانهو؟ جيڪو ٻڪريون چاري پيو، ٻڪريون چاريندي جبل جي چوٽي تي پهتو آهي. هاڻي اتي ڪير آهي؟ صرف ٻڪريون آهن، ڪو ڏسڻ وارو ڪونهي. هڪڙي هستي آهي جيڪا ڏسي پئي، اسان جو پروردگار ۽ مالڪ. هي ٻڪريون چاريندي جبل جي چوٽي تي پهتو آهي، نماز جو ٽائيم ٿي ويو. ڏسو جيڪي دنيا کي ڏيکارڻ لاء پڙهندا آهن نه، جي منافق هئا، اهي فجر جي عشاء جي نماز ۾ ڪونه هوندا هئا. فجر عشاء جي نماز منافق تي ڳري آهي، الله جي نبي فرمايو. ڇو؟ ڇو ڳري آهي؟ ان جو هڪڙو سبب اهو آهي ته ڏسڻ وارا ماڻهو ڪونه هوندا آهن. هو ماڻهن کي ڏيکارڻ لاء نماز پڙهندا هئا نه. هاڻي فجر تي دڪان بند لڳا پيا آهن، بازاريون بند آهن، ڪير ڏسندو؟ عشاء تي به ان زماني جي اندر ماڻهو پنهنجي گهرن ۾ هوندا هئا، ڪير ڏسي انهن کي؟ ٻنهي نمازن کان غائب هوندا هئا. سيدنا عبدالله بن عمر چوي ٿو، ان دور جي اندر اسان جڏهن ڪنهن ماڻهو کي فجر جي جماعت يا عشاء جي جماعت ۾ نه ڏسندا هئاسون، لقد اسانا به الظن، اسان ان جي باري ۾ بدگمان ٿي ويندا هئاسون. هي منافق ٿي ويو، ڇو نمازن تي ڪونهي؟ هاڻي هي ماڻهو ٻڪريون چاري پيو، منجهند جو ٽائيم ٿيو، الله اڪبر، ڪو ڏسڻ وارو ڪونهي، صرف ٻڪريون موجود آهن. پاڻ سڳورا فرمايا، يؤذن ويقيم الصلاة، اذان ڏي ٿو پاڻ، ۽ تان محدثين نقطو ڪڍيو، ڏسو انهن تي الله جون رحمتون هجن، رڳو حديثون بيان ڪونه ڪيو اٿن، نقطا بيان ڪيا آهن، استنباط، فقهي مسائل. تون اڪيلو ئي ڪنهن جاء تي، اتي اذان به ڪا ڪونه آئي آهي، تون اڪيلو فرض نماز پڙهين ٿو، اذان تون ڏئي سگهين ٿو. هي حديث دليل آهي. هي حديث دليل آهي. ها شهر جي اندر اذانون اچن پيون، پاڻ ٻڌون پيا، پر اهڙي جاء تي جتي اذان تو نه ٻڌي آ نڪي اتي آئي آ، اڪيلو آهين، اڪيلو ماڻهو اذان به چئي سگهي ٿو، اقامت به چئي سگهي ٿو. پاڻ سڳورا فرمائن ٿا اذان ڏي ٿو، ويقيم الصلاة، نماز قائم ڪري ٿو. هاڻي ان ماڻهو جو درجو ڏسو، آئون چوندو آهيان اهو درجو ڪنهن وزيراعظم کي ڪونه پيو ملي، اهو ڪنهن صدر کي ڪونه پيو ملي. ٻڪرار ويچارو ٻڪريون چارڻ وارو، گهڻو ڪري اڻ پڙهيل هوندا هئا. الله پنهنجي ملائڪن کي سڏي چئي ٿو، انظروا الي عبدي هذا، منهنجا ملائڪو هن ٻانهي ڏانهن نهاريو، يؤذن ويقيم الصلاة يخاف مني قد غفرت لعبدي وادخلته الجنة، منهنجي هن ٻانهي ڏانهن نهاريو، هي ماڻهو اذان به ڏئي ٿو، نماز قائم ڪري ٿو، ڇو؟ يخاف مني، مون کان ڊڄي ٿو. توهان گواهه رهو، مون ان جا گناهه معاف ڪري ڇڏيا، جنت ۾ داخلا ڏئي ڇڏيم، جنت ۾ داخل ڪري ڇڏيم. هڪڙو ٻڪرار ڇا جي ڪري نماز پڙهي پيو اڪيلائي ۾؟ الله کان ڊڄي ٿو، الله کان ڊڄي ٿو ان جي ڪري. الله اڪبر، الله جو خوف اهو آهي. امام ابن قيم رحمة الله عليه هڪ جڳهه تي لکيو آهي مدارج السالڪين جي اندر ته الله جو خوف جيڪو آهي الله مان اميدون رکڻ، ان جو مثال هڪڙي پکي وانگر آهي. امام صاحب چوي ٿو پکي آهي نه ان جو مٿو هوندو آهي ٻه کنڀ هوندا آهن. امام صاحب چوي ٿو پکي جو مٿو جيڪو دل جيڪا انسان جي پکي وانگر هوندي آهي، جي پکي جو مٿو به هوندو آهي ٻه کنڀ هوندا آهن. امام صاحب چوي ٿو هو جيڪو مٿو آهي ان جو مثال ائين آهي جي الله جي محبت دل جي اندر هجي. الله جي محبت جيڪا دل جي اندر هوندي آهي نه ٻانهي جي انتها جي محبت هوندي آهي. پکي جو توهان مٿو ڪپي ڇڏيو پکي مري ويندو. الله جي محبت دل مان وئي انسان ختم ٿي ويندو، ايمان ڪونه رهندو. ۽ چئي ٿو کنڀ جيڪي آهن هڪڙو کنڀ الله جي خوف جو آهي، ٻيو کنڀ ڇا جو آهي؟ الله مان اميد جو آهي. اهي ٻئي کنڀ جيڪي آهن توهان ڪپي ڇڏيو پوء ڇا ٿيندو؟ امام صاحب لکي ٿو پکي ڪنهن شڪاري يا باز جو شڪار ٿي ويندو. جڏهن تنهنجي دل مان الله جو خوف به نڪري وڃي، جيڪا رب مان اميدون سي به نڪري وڃن، پوء ڇا ٿيندو؟ شيطان حملو ڪندو، نفس جو حملو ٿيندو. ۽ ايڏو عظيم جملو لکيو آهي، الله جو مٿس لکين رحمتون هجن. اهي اسان جا اسلاف، الله ڪيڏي انهن کي دين جي سمجهه ڏني هئي. چوي ٿو جيستائين ماڻهو، اسان جا اسلاف چوندا هئا، جيستائين صحتمند آهي، تندرستي آهي، الله جو خوف غالب هجي، زياده هجي اميد جي مقابلي ۾، پر جڏهن مرڻ جو ٽائيم قريب ٿئي ته اميد غالب هجي خوف جي مقابلي ۾. نبي صلي الله عليه وسلم فرمايو نه، اوهان مان ڪو ماڻهو جڏهن مرڻ جو ٽائيم اچي الله مان سٺو گمان رکي، سٺو گمان، مرڻ جو ٽائيم ٿئي ته اميد جو پهلو غالب هجي، تندرستي آ ته خوف جو پهلو غالب هجي. امام ابن قيم رحمة الله عليه مدارج السالڪين جي اندر ته دوستو هي الله جو خوف ڪا معمولي شيء ڪونهي، انتهائي عظيم شيء آهي. توهان ڏسو جڏهن اهو خوف دل ۾ داخل ٿئي ٿو ته انسان عبادتن ۾ پابند ٿيو وڃي ۽ الله جي مخلوق جا حق به ادا ڪري ٿو. پاڻ مخلوق جا حق ادا ڪريون ٿا، والدين جو حق، مسلمان ڀاء جو حق آهي. اڄ مسلمانن سان ڪهڙي تعدي مسلمان ڪري رهيو آهي، ڇا حالت ڪري رهيو آهي؟ دوکو ۽ فراڊ. ڪٿي به هوٽل تي چانهه پيون ٿا، مون ته چانهه پيئڻ ڇڏي ڏني آهي، کير جي اندر ڪيميڪل مليو پيو. من غشنا فليس منا، جيڪو دوکو ڏي ٿو اسان منجهان ڪونهي. الله جو خوف هجي ها ته مسلمان ڀاء سان دوکو ڪري ها. تان خبر آئون ڊاڪٽر آهيان مونکي خبر آهي اهو ڪيميڪل توهان جي آنڊي، توهان جي جگر، توهان جي گردن ۽ آنڊي ۽ معدي جي اندر ڪينسر پيدا ڪري ٿو. پاڪستان ۾ ڪينسر جي شرح وڌي وئي آهي تمام خطرناڪ حد تائين. ان ۾ چانهه جو وڏو ڪردار، وڏو ڪردار آهي. توهان جي معدي کي، آنڊن کي، جيري کي ۽ توهان جي بڪين کي ختم ڪري ٿو اهو کير نقلي. ان ۾ فارملين آهي جيڪو مردي کي محفوظ ڪرڻ جي لاء لڳايو ويندو آهي فارملين. اڄ اهي ماڻهو هوٽلن وارا فارملين کير ۾ ملائين پيا ته کير خراب نه ٿئي، کير گهاٽو ٿي ويندو اندران توهان کي تباهه ڪري ڇڏيندو. مون کي ٻڌايو مسلمان ڪڏهن دوکو ڪندو؟ الله جو رسول مديني جي اندر وڃن ٿا، بازار ۾ داخل ٿيا آهن، هڪڙو واپاري ان وڪڻي پيو، پنهنجو هٿ اندر وجهن ٿا، اندر آلاڻ محسوس ٿي. هي ڇو آلاڻ؟ الله جي رسول برسات وسي. پاڻ فرمائن ٿا توکي گهرجي ها ان ان کي مٿان رکين ها، خريدار کي خبر پوي ها نه. ان ۾ جيڪڏهن پاڻي اچي ويندو ته ادا وزن وڌي ويندو. معلوم آهي نه پاڻي جنهن به شيء ۾ داخل ٿيندو وزن کي وڌائي ڇڏيندو آهي. هن پاڻي ڇو ملايو ته وزن وڌي وڃي. ان جو پاڻ سڳورا فورن فرمائن ٿا من غشنا فليس منا، جيڪو دوکو ڏي ٿو اسان منجهان ڪونهي. الله جو خوف هجي ها دوکو ڏي ها. الله جو خوف هجي ها اسين جيڪو اڄڪلهه جانورن سان حالتون ڪريون پيا الله جي مخلوق سان، الله جو خوف هجي اهو ڪم ڪنداسين؟ مون کي ٻڌايو هي اپر سنڌ جي اندر هاڻي هڪڙي ظالم هڪڙي جهڳي ڪنهن جي ٻني ۾ داخل ٿي آهي، ڀيل ڪئي اٿس، ان جا پير وڍيا آهن. مون کي ٻڌايو آئون ڏسي ڪونه سگهيس ويڊيو، برداشت مون کان ڪونه ٿي. هي حالت آهي مسلمانن جي، هي مسلمان آهي ته ظالم توکي خبر ڪونهي هن ڍڳي ويچاري کي ڪهڙي خبر ٿي ڪنهن جي ٻني آهي. ظالم ڪڪڙن جو ميل ڪندا آهن، توهان ڏٺو آهي ويچارا ڪڪڙ وڙهي وڙهي پاڻ ۾ مري ويندا آهن، انڌا ٿي ويندا آهن. هي مومن آهي، مسلمان آهي. منهنجو پيارو پيغمبر ته اهو عظيم پيغمبر الله اڪبر ڪيترا پاڻ نرم دل. پاڻ سفر ۾ هڪڙو صحابي وڃي ٿو آکيري منجهان رڳو ٻچا کڻي آيو پکي جا، اها ماء ويچاري مٿان اڏامي پئي. آئون چوندو آهيان ماء ته ويچاري ماء هوندي آهي نه، مٿان اڏامي پئي. منهنجي پياري پيغمبر ان پکي جي درد کي محسوس ڪيو، ماء جي درد کي. پاڻ فرمايو من فجع هذه بولدها، هن ماء کي ڪنهن ايذايو آهي ٻچن جي ڪري؟ پاڻ کان پڇون پاڻ ڇا ٿا ڪريون؟ پنهنجي ملڪ مان طوطو ويچارو ختم ٿي ويو آهي. ڇو ختم ٿيو آهي؟ اڃا ويچارا ٻچا هوندا آهن کڻي ايندا آهيون بازار ۾ ٽي 4000 ۾ وڪڻي ڇڏيندا آهيون. آئون صرف ٻڌائيندو آهيان دوستن کي جڏهن ماء ويچاري آکيري ۾ ايندي هوندي مون کي ٻڌاء صدمو ان کي ڪيترو ٿيندو هوندو؟ جانور کي به الله حس ڏني آهي، ياد رکي ڇڏيو. خوشي ۽ تڪليف محسوس ڪن ٿا. هن پکي جي تڪليف محسوس ڪئي تڏهن مٿان اڏامي پئي. الله جي رسول درد ان جو محسوس ڪيو، پاڻ فرمائن ٿا ردو ولدها اليها، جتان تو ٻچا کنيا آهن اتي ٻچا وڃي رکي آ. منهنجي پياري پيغمبر اها شيء برداشت ڪونه ڪئي. ۽ اسان وٽ ڇا آهي؟ لاڙ جي حالت به مون ڏٺي آهي، اوهان جي ته خبر ڪونهي. ويچارا پاڏڙا ننڍڙا اڃا هوندا آهن، ظالم کڻي نه وڪڻي ويندا آهن. ٽن چئن ڏينهن جا، ڇو؟ ٻاڪري گوشت ۾ هوٽل وارا هلائيندا ۽ مينهن جو کير بچي پوندو. مون کي ماڻهن ٻڌايو ڊاڪٽر صاحب رات جو اها مينهن ويچاري دانهون ڪندي آهي، رڙيون ڪندي آهي پنهنجي ٻچي جي ڪري. الله اڪبر! ظالم تنهنجو حال ڇا ٿيندو؟ توکي ماء کي ئي دايو آ ۽ اهي ننڍڙا جيڪي ڦرڙا هوندا آهن چند ڏينهن ۾ مري ويندا آهن. ڪٿي منهنجي پياري پيغمبر جي تعليم، ڪٿي اسان جو ڪردار. پاڻ گهران نڪتا آهن، مسند احمد جي حديث آهي، اٺ بيٺو آهي، شام جو موٽيا آهن، ساڳي جڳهه تي بيٺو آهي، نه سامهون پاڻي آهي نه ان آهي، نه کاڌو آهي. پاڻ فرمايو، اتقوا الله في هذا البهائم، الله جا ٻانهو هنن جانورن جي معاملي ۾ الله کان ڊڄو. جانورن جي معاملي ۾ ڏسو سيدنا الله اڪبر ابو درداء رضي الله عنه ان وٽ هڪڙو اٺ هو. ماڻهو ايندا هئا، سائين اسان کي اٺ ڏيو ڪجهه ڏينهن جي لاء، ڪجهه ٽائيم جي لاء، وزن کڻڻو آهي، ڏئي ڇڏيندو هو، پر هڪڙو شرط لڳائيندو هو ته هن اٺ تي ان جي طاقت کان مٿي وزن نه رکجو. ابو درداء رضي الله عنه چوندو هو، جڏهن موت جو ٽائيم آيو، شيخ الباني صحيحه جي پهرين جلد جي اندر روايت آڻي چوي ٿو اسناده صحيح. جڏهن موت جو ٽائيم آيو، اٺ جو نالو دمون، ان کي چوڻ يا دمون لا تخاصمني غدا عند ربي فاني لم اڪن احمل عليڪ الا ما تطيق. اي دمون سڀاڻي قيامت ڏينهن رب وٽ منهنجي شڪايت نه ڪجان، منهنجي خلاف جهيڙو نه ڪجان، شڪايت نه ڪجان، مون ڪڏهن تو تي تنهنجي طاقت کان مٿي وزن ڪونه کنيو آهي. هي صحابي آهي. الله اڪبر سيدنا عمر بن خطاب رضي الله عنه الطبقات الڪبريٰ ابن سعد جي اندر صحيح سند سان روايت آهي ويٺو آهي تيسين هڪڙي همراهه کي ڏسي ته اٺ ڪاهي اچي پيو ايترو مٿي وزن رکيل آهي جو اٺ ويچارو هلي ڪونه ٿو سگهي. الله اڪبر الله جون لکين رحمت هجن سيدنا عمر بن خطاب تي. هڪڙي ماڻهو کي چئي ته ان ماڻهو کي مون ڏانهن وٺي آ، ٻئي کي چئي درو کڻي آ، درو کڻي آ. اهڙا غيرتمند اڄ حڪمران آهن ڪٿي؟ اهڙا غيرتمند حڪمران ان کي سڏي هڪڙي پاسي بيهاري ۽ دري سان ان جي تمام گهڻي ان کي مار ڪڍي جي ظالم تون ان جانور تي ان جي طاقت کان مٿي وزن رکين ٿو، ڇا الله ان ۾ ساهه ڪونه وڌو آهي؟ تقويٰ هوندي الله جو خوف هوندو الله جي مخلوق کي به ڪونه ايذائيندو. ياد رکي ڇڏيو. هو صحابي ابو قتاده رضي الله عنه وضو پيو ڪري. وضو ڪري رهيو آهي تيستائين هڪڙي ٻلي کي ڏسي ٿو اچي پئي. هي وضو ڪري پيو محسوس ڪري ويو ته ٻلي اڃايل آهي. آئون چوندو آهيان اڄ پاڻ جا افعال اهڙا آهن جيڪڏهن وضو ڪري رهيا هجون ۽ ڪو جانور شايد اهڙي ٻلي قريب به اچي اهڙا بدبخت به اسان مان آهن جي لاهي جوتو ان کي هڻندا. هڻندا ڌڪ ان کي هڻندا ويجهو اچڻ ڪونه ڏيندا. حالانڪه جانور آ پاڻي پيئڻ جي لاء اچي پيو معنيٰ اڃايل آ پر هتي ته صحابي آهن ابو قتاده رضي الله عنه هن جڏهن ٻلي کي ڏٺو تڏهن ڇا ڪيائين ته پنهنجو برتن پاسيرو ڪري ٿو ٻلي آئي پاڻي پي ڍؤ ڪري تنهن کان پوء رواني ٿي سامهون نونهن بيٺي آ اها حيرت مان نهاري پئي ته منهنجو سورو ڇا پيو ڪري؟ ٻلي کي پاڻي پياري وري ان جي اوڀاري منجهان وضو به ڪري پيو. پاڻي به پياري ٿو، ان اوڀاري منجهان وري وضو به ڪري پيو. تڏهن چيائين، ڌيء، حيرت نه ڪر، مون الله جي رسول کان ٻڌو، انها من الطوافين او الطوافات عليڪم انها ليست بنجس او ڪما قال صلي الله عليه وسلم، ڌيء مون الله جي رسول کان ٻڌو آهي ته هي ٻلي ناپاڪ ڪونهي. انهن جانورن منجهه آهي جيڪي سڄو ڏينهن توهان جي گهرن ۾ گهمن ۽ ڦرن پيا. ان مان هڪڙو ٻيو فقهي نقطو به ثابت ٿيو ته هر جيڪو سو معنيٰ حرام شيء ناپاڪ ڪونه هوندي آهي. هر حرام شيء ناپاڪ ڪونه هوندي آهي. ٻلي پاڻ کائي ڪونه ٿا سگهون، حرام آهي نه، پر ناپاڪ ڪونهي، پاڪ آهي. تنهن جي ڪري سيدنا ابو هريره رضي الله عنه ٻلي هڪڙي پالي هئي جيڪا وٽس هوندي هئي. پاڪ آهي ياد رکي ڇڏيو. هي صحابه کي تعليم ڪٿان ملي؟ الله جو خوف ڪٿان مليو؟ پياري پيغمبر جي سيرت منجهان. الله جو خوف دل جي اندر هو ته الله جي مخلوق تي رحم ڪرڻو آهي. پاڻ سڳورا فرمايا ويا آهن، ارحم من في الارض يرحمک من في السماء، جيڪي ڌرتي تي آهن انهن تي تون رحم ڪر، جيڪو آسمان ۾ آهي اهو تو تي رحم ڪندو. اڄ. اڄ آهي اها شيء پاڻ وٽ؟ الله جو خوف هوندو. دوستو آخري نقطو ٻڌايان پيو، ڪلاڪ ٿي چڪو، ته انسان پنهنجي والدين سان به سهڻو سلوڪ ڪندو. والدين جو حق تان خبر آهي، قرآن ۾ ڪيترين جاين تي الله پنهنجي توحيد سان گڏ والدين جو حق بيان ڪيو آهي، ڪيترين جاين تي. وقضا ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا. مفسرين ڪرام ان تي هڪڙو نقطو لکيو آهي، الله تعاليٰ جو هي جيڪو معنيٰ قرآن ۾ پنهنجي توحيد سان گڏ والدين جو حق جو بيان ڪيو اٿس، ڇو؟ اهي چون ٿا ان جي ڪري جو الله اسان جو خالق آهي، اسان جو مالڪ آهي، ان اسان کي خلق دنيا ۾ موڪليو آهي، پر ظاهري طور تي اسان دنيا ۾ آيا آهيون ماء پيء جي ڪري، ظاهري طور تي. تنهن جي ڪري الله پنهنجي توحيد کان پوء ماء پيء سان سهڻي سلوڪ جو حڪم ڏنو آهي. اڄ ان ماء پيء جي عزت آهي؟ خصوصاً اهي ڇوڪريون جيڪي گهران ڀڄن ٿيون. ڏاڍو ڏک ٿيندو آهي جڏهن اهي ظالم پهچنديون آهن ڪورٽ جي اندر يا ڪٿي پريس ڪلب جي اندر، پهرين حملو ڪنديون آهن پنهنجي پيء تي. بابا منهنجو وڪرو پئي ڪيو، پوڙهي سان شادي پئي ڪرائين، جان منجهان خطرو آهي. ظلم ڪونهي؟ ڪڏهن ماڻهو دل تي هٿ رکي فيصلو ڪري، اهو پيء ويچارو هاڻ ڪنڌ کڻي بازار ۾ هلي سگهندو؟ معاشري ۾ هلي سگهندو؟ ماء ويچاري گهران نڪرڻ جي لائق رهندي؟ ظالم تو پنهنجي چند ڏينهن جي عيش جي ڪري پنهنجي پيء ۽ ماء جي زندگي کي تو تباهه ڪري ڇڏيو. مون کي اهڙا ڪيس ياد آهن، ذاتي طور تي يقين ڄاڻو ڇوڪري گهران وئي، ماء پيء ويچارا ڪجهه مهينن جي اندر هارٽ اٽيڪ ۾ گذاري ويا آهن. هارٽ اٽيڪ جي اندر آئون سڃاڻان ٿو. صدمو برداشت ڪندو پيء. ۽ جيڪي عورتون اهي ڪم ڪن ٿيون ياد رکي ڇڏيو ڪڏهن دنيا ۾ خوش ڪونه رهنديون. ماء جي بددعا پيء جي بددعا هنن سان گڏ هوندي. جن کي پنهنجو سمجهن پيون نه خير کان چند مهينن کان پوء پڇندو به ڪونه. ٽڪي جي اهميت هن جي گهر جي اندر ڪونه هوندي. اهڙا واقعا مون کي معلوم آهن جتي نوڪرياڻي وانگر اهي ڇوڪريون زندگي گذارين پيون. نوڪرياڻي. پنهنجي معاشري ۾ نه جڏهن نياڻي کي تڪليف پهچندي آهي ساهرن ۾ ڪير پهچندو آهي ڌيء جي لاء دفاع جي لاء؟ پيء پهچندو آهي ويچارو. ڀائر پهچندا آهن ۽ ويڙهه به ڪندا آهن، پر جڏهن تو پنهنجي پيء کي به ڇڏي ڏنو، ڀائرن کي به ڇڏي ڏنو، الله جي ٻانهي وئي سوچ، هاڻ ان ڌارين جي اندر جڏهن توکي تڪليف آئي، ڪير تنهنجو دفاع ڪندو؟ ڪير تنهنجي پاران ڳالهائيندو؟ پوء نوڪرياڻي وانگر زندگي گذاري مري وينديون آهن. ڇا جي ڪري انهن ماء پيء جي نافرماني ڪئي، انهن کي رنجايو. تنهنجي ڪري دوستو الله جو خوف جيڪو آهي ائين چئجي ته مؤمن جو قيمتي متاع آهي. الله کان اسين اها ئي دعا گهرون منهنجا رب جيستائين دنيا ۾ زنده آهيون اسان کي پنهنجو خوف عطا فرما ۽ اسان کي اهو خوف ايڏي عظيم شيء آهي گناهن کان بچائي ٿو. نيڪي تي آماده ڪري ٿو. مؤمنن جو قيمتي متاع آهي. منهنجا رب اسان جي دلين منجهان غير جو خوف دور فرما. اسان جي دل جي اندر تون پنهنجو خوف داخل فرما. اسان کي انهيء حالت ۾ زنده رک، انهيء تي اسان جو موت اچي. اڄوڪو هي پروگرام جن دوستن ڪيو آهي، اسان جو انتهائي پيارو دوست سائين هڪڙو شفقت حسين صاحب ۽ ٻيو دوست سائين عبدالفتاح صاحب، الله تعاليٰ ان جي جزاء خير عطا فرمائي ۽ آئون انتهائي شڪر گذار آهيان اسان جي محترم دوست سائين شبير احمد جمالي صاحب جو حفظه الله جو پاڻ قرباني ڏيندا آهن، آخر ۾ تقرير ڪندا آهن، اسان کي موقعو ڏيندا آهن. من لم يشڪر الناس لم يشڪر الله جيڪو ماڻهن جو شڪر ادا نٿو ڪري سو رب جو به شڪر ادا ڪونه ڪندو. اها به سائين جي مهرباني آهي جو اسان کي ٽائيم ڏين ٿا ۽ پاڻ آخري جيڪا تقرير ڪن ٿا. الله تعالي سندن علم ۾ عمل ۾ اضافو فرمائي ۽ رب العالمين اسان کي دين تي استقامت ڏي. اسان جو موت الله توحيد ۽ سنت تي فرمائي. واخر دعوانا.